والميرينجي ريال بلانكو مدريد. تشكيلة ورقة اللقاء: الفريق الأبيض في حراسة المرمى إيكر كاسياس، يلعب على اليمين اليوم الفارو أربيلوا، على اليسار البرازيلي مارسيلو، وسط الدفاع يرجع الجريح بيبي مع سيرخيو راموس، ثم وسط الميدان ثنائي ال pivot الارتكاز اليوم تشابي الونسو وسامي خضيرة، على اطراف الدور رونالدو واللاعب انخل دي ماريا. السونج الجديد من ارسنال في دكه الاحتياط، وكره الهدف الاول 1-0، يضيع فرصة راس راس مارسيلو برازيلي الارجنتيني بتعامل مع المدرب جوارديولا. تنطلق هجمة خطيره، مارسيلو عرضيه، اوري او بنفيكا و2005 لما حققوا الشرط الشهير، والثالث والهدف الثالث. يمشي بالكرة تيتو فيلانوفا على المنطقة الفنية، راسية والهدف الثالث، لكن خطأ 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 على سيرخيو راموس وفاعل برشلونة. هذه الكرة هنا، الصورة هنا، اللقطة، ماذا هناك؟ ماذا؟ أكبر المشاوير السابقة في تاريخه، لعل وعسى يعود في ماتش صعب جدا. والهدف الثالث في التيكي. على اليسار، على اليسار، ما فما ولا واحد، ورونالدو ممكن يهرب، ورونالدو هرب، رونالدو يهرب، رونالدو يباسي، اوزيل يدخل، اوزيل، اوزيل، وركنيه او هيغوايين. لكن انا ارى انه افضل مهاجم في اوروبا نحب فالكاو، فالكاو الصقر الكولومبي نتاع اتلتيكو مدريد. هذه لو كان فيها فالكاو هذه يمكن يحط. قلت يا تشابي عبرتها في الخواتيم. يتقدم مدريد لل tercero ويلعب البارسا لل empate والثالث. اوري عابر للقارات، السرعة موجودة والكوره وين ماشيه؟ وين رونالدو اليوم غير اعتيادي. يمشي البرتغالي مارسيلو، مارسيلو شق الطريق، شق الطريق، يدخل دي ماريا، يدخل دي ماريا، دي ماريا، جول مش ممكن. وبالغ الفنيين في الاستوديو مع خالد ياسين. قاذفات للصواريخ في الشوط الاول، في الشوط الثاني صار يركز على خطه الدفاع. سامي خضيره، سامي خضيره، سامي خضيره، مش ممكن، مش معقول. شوف فيها 5-0 يا انيستا كتوثيق صحفي. حط كورة غريبه، حط كورة عجيبه، وانت الغريب العجيب في هذه اللقطة المريبه يا خضيره. اوه يا معلم، بالطريقة هذه كلاسيكو لا يريد ان ينتهي من الاذهان ولا من الاحزان ولا من جونزالو. جول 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 جول. لكن اليوم ضد فريقك وضد جمهورك وضد انصارك، قداش تضيع يا ولدي، قداش، قداش تضيع يا جونزالو، يا جونزالو، مش ممكن، مش ممكن. باش تقول لي طلب الكرة ممتاز، يعطيها له مقشرة، قال له حطها في الشبكة، ضربها فيها. واحدة كرة خطيرة تمشي لتشابي، رونالدو ينهيها، رونالدو ينهيها، رونالدو، فيكتور كولونس، تلعب عرضية لا تمر، ورونالدو سيمر، رونالدو، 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 بنزيما، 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 خطيرة، مودريتش المدير والتسديدة وجول.